السلام علیکم۔ مارکا سائیکوں تاں اڄ ملیے بونس۔ میں آکھیا ہݨ تہاکوں بونس ہی ݙکھا چھوڑاں تے ویریفیکیشن، ویریفائیڈ ہر شے دا طریقہ ݙساں چا۔ باقی اے میں ݙسی اے، کجھ بندے میݙے کول ناراض ہی تھی ڳئن، فرقان اے کیوں ݙسی اے؟ ٻہوں ساری عوام خوش ہی تھی ڳئی اے۔ اساں تاں ملنگ لوک ہیں، دعائیں جھلݨ والے ہیں، ساکوں کوئی دعائیں ݙیوے، ساکوں ایہے درہن۔ باقی جیکوں جتنا نصیب ہے، کماؤ۔ باقی عوام جیڑھی ہے کمائی ٻہوں ٻیٹھی ہے، او رپورٹاں مریندی ٻیٹھی ہے۔ اڳوں ہݨ بند تھئی ونڄے کل کوں یا ٻئے ݙینہہ، تہاݙی مرضی ہے۔ تساں مطمئن ہو تاں کم کرو، کانویں مطمئن تاں منڈھو ہی کم نہ کرو۔ ہݨ تہاکوں میں سارا شے ݙسیندا پیاں۔ پہلے پہلے تہاݙا جیڑھا میسج آسی، تہاکوں ہفتے دے بعد ملسی بونس۔ بونس جیڑھا ملسی، تہاݙا میسج آسی اتھاں انسٹا ڈی ڈی آر تے 220 جو لکھسو نا اتوں تو سرچ اچ، تہاکوں میسج مل ویسی۔ اے ہݨ میݙا میسج آیا کھڑے۔ ایہا ہݨ میں میل چیساں تے ایکوں اڄ کل میں اوندے اچ ونڄ لیساں بائی ٹرو اچ۔ فیس کیتا تھیندے۔ جیڑھے ویلے میل چا گھنو، آ کول اتھیں بائی ٹرو دے وچ لاگ ان کر ݙیسو۔ تہاکوں میں ون ٹو آل ہر ہک شے ݙسیندا پیاں۔ جیڑھا بندہ اتھوں سٹیپ چھڑیسی، پچھوں میݙو میسج نہ کرے ٻیٹھا یار۔ اتوں سمجھیندا تاں ٻیٹھا ہاں۔ بس پیسے کماؤ، کما گھنو تاں دعائیں ݙے چھوڑائے۔ نہ کماؤ تاں پچھے انہیں کوں جیڑھی شے آکھو جیڑھے رپورٹاں مریندے ٻیٹھن۔ میکوں کجھ نہیں آکھݨی۔ میں تاں تہاکوں ہتھوں ݙسیندا ٻیٹھا ہاں۔ میل لیسو، ولا اوندے بعد کوڈ آسی۔ ادا تہاکوں سمجھ آندی ہے، ٹھیک ہے، کم کرو، جیکوں نہیں آندی، اوکوں بس کݙاہیں وی نہیں آندی، بس اوکوں آ نہیں سڳدی۔ تساں لازمی میݙے کولوں پچھسو ٻیٹھے، ایں توں کݙاہیں سمجھ نہ آسی۔ ہݨ پاسورڈ لیسو اتھاں۔ اللہ دے بندے، میں تہاݙا فائدہ سوچے، تساں وی لوکیں دا سوچو۔ شیئر تاں کر چھوڑو، جیڑھے شودے کانی کماندے پئے، او وی کما چھوڑن۔ بس کماؤ تے دعا ݙے چھوڑو، باقی میکوں تساں کیڑھی شے ݙیوݨی ہے۔ باقی تہاکوں ولا ولا آہدا ٻیٹھاں، بندے رپورٹاں مریندے ٻیٹھن۔ جیڑھی شے ملے، جیڑھی شے نہ ملے، نصیب۔ اتھائیں آسو ریوارڈ سینٹر دے وچ۔ ولا اڳوں ݙسینداں۔ ریوارڈ سینٹر دے وچ آوݨ دے بعد اے مائی ریوارڈ کھڑے، اتھائیں تاں ݙیسو، اے کھڑے تھیا یوز now, 20 dollar تہاݙے آئے کھڑن، جیڑھے میکوں ملین۔ یوز نو تے تاں ݙیساں، اے منگسی ویریفیکیشن۔ پہلی وی تے ݙوجھی ویریفیکیشن کرݨی ہے۔ او ویریفیکیشن کرݨی اساں اتھاں۔ اے اتوں تاں ݙیسو جتھاں شکل بݨی کھڑی ہے تھوڑی جئی۔ آئیڈینٹی ویریفیکیشن۔ اتھاں سٹارٹ ویریفیکیشن ون کریسوں۔ اتھاں ہݨ جے ناں ہے میݙا فرقان احمد، ایویں فرقان احمد لکھ ݙیسوں۔ AHMAD۔ ایندے بعد ہݨ لیسو اتھیں نمبر۔ اے ہݨ جے میں کوئی فرلو نمبر لیندا پیاں یا کوئی لا ݙتے میں، ٹھیک ہے، میں اپݨا نمبر لیسو، اتھاں تہاݙا کوڈ آسی تے ویریفیکیشن ون کمپلیٹ تھئی ویسی۔ ہݨ تہاکوں ݙوجھی ویریفیکیشن ݙساں، او کیویں تھیسی۔ اے تھیسی جو تھی تاں دستی منگسی ݙوجھی ویریفیکیشن، ولا او کرݨی ہے۔ ایویں تہاݙی پہلی ویریفیکیشن تھئی ویسی، نمبر لیسو، ولا کوڈ لیسو، ولا ہݨ منگسی تہاݙے کول ݙوجھی ویریفیکیشن۔ ݙوجھی ویریفیکیشن سٹارٹ ویریفیکیشن لیول 2۔ اے پہلی واری سکسیڈ تھی ڳئے، میسج آ ڳئے۔ ہݨ اتھاں کنٹری یوز کریسو، نیشنل I D card, تے اتھاں آئی بی این نمبر لیسو I D card دا، جیڑھا وی ہے تہاݙے لکھ ݙیسو۔ او نمبر دے بعد اڳوں ولا تہاکوں میں ݙسیندا پیاں کہ اپݨی تصویر لاوݨی ہے۔ ہݨ میکوں زیادہ سمجھ نہیں آندی، وچوں میں کٹ کٹ کریندا ٻیٹھاں، میکوں ایڈیٹنگ کرݨ ݙا نہیں آندی زیادہ۔ ایندے بعد منگسی تہاݙے کول اپݨے I D card دی تصویر۔ تساں فرنٹ ݙیسو، بیک ݙیسو، پچھے سبمٹ کر ݙیسو۔ ویریفیکیشن دا لڑھ ماری ٻیٹھے۔ تہاکوں ولا ولا آہدا ٻیٹھاں، کوڑ دے کجھ بندے جیڑھے میں کول ناراض تھی ڳئن، پتے او آہدن اساں کماؤں، لوکی نہ کماوے۔ اساں آہدے غنیمت ہے، انگریز دی مݙی ہے، کھاؤ۔ ہݨ ویریفیکیشن ٹائم لیندے، فجر دا نہ تھیوے تے رات دا کرو، رات دا نہ تھیوے ݙینہہ دا کرو، ݙینہہ دا نہ تھیوے تے ایویں کریندے رہ ونڄو، ویریفیکیشن تھی ویندی ہے۔ اڳوں ولا تہاکوں میں ٹریڈنگ the process ݙسینداں، اے سارا پراسس ایویں ایویں ہئی۔ اے ہݨ میں تصویراں ݙے ݙتن، اوندے بعد میݙی ریسیوڈ انہیں کوں تھی ڳئی، اے ہݨ ریجیکٹ کرن یا او کرن، جیڑھی شے وی کرݨا پوندا ہے۔ اے ڈن تھی ڳیا، ہݨ اے میݙی لڳی ڳئی پینڈنگ دے وچ۔ اے پینڈنگ ہی تھی ڳئی، بس تہاکوں میں ویریفیکیشن طریقہ ݙسݨا ہے تے بونس ݙکھاوݨا ہے۔ بونس تہاکوں ولا ہی ݙکھا ݙیواں، میݙے کول بونس اے آیا کھڑا نا، اے ریوارڈ سینٹر ہی ویسو، ہفتے دے بعد میسج اوہو آسی جیڑھا میں تہاکوں انسٹا ڈی آر تے ݙکھائے۔ اے کھڑے تھیا مائی ریوارڈ، اے 20 ڈالر۔ اے جیڑھی ویریفیکیشن تھیسی نا، اوندے بعد تہاکوں ملسی۔ ویریفیکیشن تے آہدے ٻیٹھن لوک کہ تنگ کریندی پئی، نہیں تھیندی سوکھے۔ ہݨ تہاکوں ایندا اڳلا پراسس ݙساں ٹریڈنگ دا۔ اے تاں ہݨ جیڑھلے تھیسی تھیسی، میݙا نصیب یا ریجیکٹ کریسی تاں میں ولا کریساں چا۔ ہݨ تہاکوں ݙساں پیا ٹریڈنگ دا طریقہ، میݙے کول ݙو اکاؤنٹ ویریفائیڈ کھڑن، او تہاکوں میں ݙساں کیویں ٹریڈنگ کرݨی ہے۔ باقی اگر تہاکوں ہݨ وی سمجھ نہیں آندی تاں بس پچھے تساں اے کم کرو نا، میں ہک ہک شے تفصیل نال ݙسیندا آنداں۔ اے میݙے ݙو اکاؤنٹ جیڑھے کھڑن، ایندے وچ ݙوہاں وچ کھڑے بونس، تہاکوں میں ݙسیندا پیا ہݨ ٹریڈنگ دا طریقہ۔ نہ ہݨ میں کھڑیساں، ایکوں کیا آہدن، ویڈیو کوں نہ کشے، تہاکوں سکون نال پوری ویڈیو ݙکھیندا پیاں۔ نہ کھڑاوݨی پوسی، نیٹ سلو ہے، لمبی تھی ویسی۔ اے ہݨ کھل ڳیا۔ تو ہاں، اے وی ݙکھاواں چا، میݙا اے اکاؤنٹ ہے ویریفائیڈ، ݙیہدے پئے وے، اے لکھیا کھڑا ویریفائیڈ، ݙوہائیں ویریفائیڈ تھی ڳئے، اوندے بعد اے کم کرݨا پوندا ہے۔ اے ݙیہدے پئے وے، ݙوہائیں ویریفائیڈ ہن۔ اے تھی ڳیا۔ اوندے بعد آ ویسو ٹریڈ now دے اتے لکھیا کھڑا ہے، اتھے ٹریڈ تاں ݙیسو۔ اے تاں ݙیوݨ دے بعد اے آ ڳئی کرنسی۔ اے کرنسی دے اتے ݙو اکاؤنٹ اگر مل کے نہ ہک دے اتے کریسو بائے، اے ݙیہدے پئے ہن USD لکھے کھڑے نے، اے بائے تھیسی۔ جیڑھا ٻیا اکاؤنٹ ہووے اوکوں سیل تے لا سٹیسو۔ اتھاں ہݨ تہاݙی ضرب ہے، ہݨ تساں جتنے دی ݙیوݨ چاہسو نا، اتنے جلدی لیکوڈیٹ تھیسی، اتنے جلدی پرافٹ ݙیسی۔ ݙو اکاؤنٹ دا فائدہ ہوندے، ہک کوں بائے تے ہک تے سیل تے لا سٹیندے ہیں، ولا اوندے بعد جیڑھے لڳ ویسی تاں میں ہݨ ݙوجھا اکاؤنٹ لاوݨے، پچھے اوندی لمٹ لا سٹیسو۔ لمٹ ہݨ کوئی مسئلہ کائنی، اے کر گھدے تے اتھاں ولا اوندے بعد ٹریڈ لڳدی کھڑی ہوسی نا، سٹاپ لاس لکھیا کھڑا ہوسی۔ او جتھاں سیل لئی پئے ہوسو، یار اے تہاکوں ݙسݨا پوسی۔ جیڑھے ایلے تک آ ونڄو، اوندے بعد تہاݙی مرضی ہے جے جیندے تساں ٹریڈ کرو، بائے سیل لاوݨ چاہو۔ میں اتھے آندا پیاں، ہݨ کرنسی چڑھی کھڑی ہے پیپل، میں ایں کرنسی دے اتے سیل بائے کریندا پیاں۔ اے اکاؤنٹ میں لا ݙتے بائے دے اتے، اے لیندا پیاں، ہݨ میں لڳ ویسی۔ اے اکاؤنٹ میں لیساں سیل دے اتے۔ اتھاں ضرب میں ہݨ ودھیساں 25 دی، 30 دی، جتنے دی تساں لاوݨ چاہو، تہاݙی مرضی ہے۔ باقی اے اپݨی مرضی نال کم کرݨا ہے، میݙی مرضی نال کم نہیں کرݨا۔ او جیڑھے میں ہݨ ویریفائیڈ واسطے او لائے تاں کارڈ، او میݙا ریجیکٹ تھی ڳئے۔ اے نصیب دی ڳالھ ہے۔ ریجیکٹ ہک واری تھی ونڄے تاں ولا کرو، کیونکہ ولا ولا دا بیٹا لوکی رپورٹاں مریندا بیٹھے، او فرقان ݙسیا تے ݙسیا کیوں ہے؟ اوئے اللہ دے بندے، تساں کمائی بیٹھے ہو تاں ٻنہیں کوں کماوݨ ݙیو۔ ایویں ہݨ ایکوں میں سیل تے لیساں، اے ودھا کولے، ضرب ݙے کولے۔ ہݨ میں پیپل کرنسی کوں ہک پاسوں بائے تے لا تے ہک پاسوں سیل تے اتے۔ اے جیڑھی شے کھڑی ہے، 4228 اتھاں لکھیا کھڑا ہے، 4284۔ ایݙوں لکھیا کھڑا ہے 3429۔ ایݙوں میݙی مطلب ہے لیکوڈیشن ایندے اتے، اوندی لیکوڈیشن ایݙوں، 42 کتنی تے، 84 تے، تے سیل والے پاسوں 3429 تے میݙی لیکوڈیشن ہے۔ سوری یار، ہݨ میں ضرب دی غلطی کیتی بیٹھا، میݙی 4177 تے لیکوڈیشن تھی ڳئی، تے 4284 تے تھی ڳئی ہے۔ آ کول اتھی کلوز پوزیشن تے آ ویݨے، اتھائیں لکھݨے چا 4284، اے ایں جاہ دے اتے ہے۔ 4284، جیڑھا تہاݙا پرافٹ اس تہاکوں مل ویسی۔ ایندے وچ میکوں تھیندا پیا 7.95 ڈالر دا پرافٹ۔ ٻی کرنسی ہے، اتھائیں ولا کنفرم تے تاں ݙے ݙیسو۔ ٻئے پاسوں 4177، اتھاں لکھ ݙیسو 4177۔ اتھاں میکوں 10.96 the profit تھیندا پئے۔ اڳوں نصیب دی ڳالھ، کݙاں او تھوڑا تھیندے، کݙاں 15 ڈالر دا تھیندے، کݙاں کتنے دا تھیندے پرافٹ۔ او ہݨ مرضی نال کم کرو۔ باقی میں نال اے رزاق بیٹھے، شان بیٹھے، میں نال محنت کروائی نے ویڈیو بݨاوݨ اچ۔ جیکوں سمجھ نہیں آندی، او نہ کرو یار۔ جیکوں سمجھ آندی ہے، او ولا ولا ویڈیو کوں ݙیکھو۔ اتھاں سمجھ نہ آوے تاں یوٹیوب تے لڳے ونڄو۔ میں 9 منٹ دی ویڈیو بݨائی ہے تہاݙے کیتے۔ سکون نال ݙیکھو، آرام نال ݙیکھو، ولا ولا ݙیکھو۔ تہاکوں تہاݙا میں بھلا کیتے، تساں لوکیں دا بھلا کرو، شیئر کر چھوڑو۔ مہربانی تھیسی تہاݙی، نہ کریسو تہاݙی مرضی ہے۔ جے اساں آہدے تساں کماؤ، ایویں اساں آہدے لوک، تساں وی کرو کہ لوک کما گھنن۔ باقی ویریفائیڈ ہے، 7 ݙینہہ دے بعد بونس ملدے، 20 ڈالر ہوندے، ولا ݙسیندا پیاں۔ ولا ولا دا پئے لوکی رپورٹ مریندا بیٹھے، مطمئن تھیوو تاں کرو، نہ تھیوو مطمئن تاں بس نہ کرو ایں کم کوں۔ اللہ حافظ۔ کشے ملے تاں دعائیں کریسو، نہ ملے تاں بس پچھے نصیب کوں اکھائے۔ جیڑھا رپورٹاں مریندے بیٹھے انہاں کوں کشے آکھو۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ جیوو، ہووو۔